ملا پازل ءَ واجہ سنگتے استا۔ گوری ملا پازل ءَ ہمشی ملاقات ءِ نیت کو، وتی تمبورک بڈا جتگا اتک۔ ہمے شاہی بازار ایں۔ ملا پازل ءَ دکان ءَ تاں چاری بھئی، مرچی منی سنگت ادا نئیں، جنکے نشتہ خوبصورتیں، جنک دیوان ءَ کہ استیں، دنیا ءِ لنڈ نشتگاں، دیوان ءَ وشگپی ایں۔ ملا پازل ءَ سلامے دا، کس ملا پازل ءِ سلام ءِ جواب ءَ نہ دا۔ ملا پازل ءَ پادا گو کہ جنک تئی پت کجیں؟ جنک بھئی ہچ گوشگا نہ، ہچ ہبرا نہ۔ پدا ملا ءَ جست کو کہ جنک تئی پت کجیں؟ ہچ نہ گو، ہچ جوابے نہ دا۔ نی ملا پازل ءَ کسے ترند ترند ءَ گو، جنک تئی پت کجیں؟ ترا ہمے جستاں تو جواب دیگا نہ۔ چک ترینت ملا پازل نیما۔ چی کہ اوڑے مردی ئے تو، چمودا تمبورگے بڈاں اتکگے، پت زاناں منی پندولیں، باریں کجیں۔ ملا پازل تیش دکا چک ترینت چی، او منی ناکو جنک ماہیں، رنگ، چو مچار کہ رنگ منی سیاہیں، تئی تنجیل بنے پراہیں، ادا ہزار مرد روہاہیں، ای صد لنڈ نماز جاہیں، منا ہم گوں تئی تمبورگا جاہیں۔ اے درو کہ استیں ہشک کشتاں و آ پوڑی بیتاں، آپا کہ استیں کپتاں۔